نام التمش، زبان ترکی، معنی سردار، نام اقدس، زبان عربی، معنی مبارک چاند، نام عنصر، زبان عربی، معنی مدد کرنے والا، نام اعتصام، زبان عربی، معنی پاکی اختیار کرنے والا، نام افروز، زبان عربی، معنی روشن کرنے والا، نام احسن، زبان عربی، معنی اچھا، نام احد، زبان عربی، معنی اکیلا، نام